السلام علیکم دوستو، آج ایک بار پھر گوادر کی عوام سراپا احتجاج ہے۔ انتظامیہ اور حکمران لاک ڈاؤن کی تو بات کرتے ہیں، لوگوں کو گھروں تک محصور کرنے کی بات کرتے ہیں، لیکن دوسری جانب لوگوں کو مجبور کیا جاتا ہے کہ وہ روڈ پہ آئیں۔ آج بھی یہ ملا موسیٰ موڑ کے قریب خواتین سراپا احتجاج ہیں، بچے جو سراپا احتجاج ہیں۔ اس کی وجہ نہ یہاں پہ بجلی ہے، نہ پانی ہے۔ گوادر میں گزشتہ ایک ماہ سے کہا جا رہا ہے کہ اس کو حکام کی جانب سے کہ ایران سے بجلی بند کی جا رہی ہے، اور وہ بھی رات 1 بجے سے لے کے صبح 10 بجے تک رہتی ہے۔ مگر یہاں جس محلے میں ہم اس وقت کھڑے ہیں، یہاں پر بلکہ گزشتہ 5-6 دن سے نہ بجلی ہے، نہ پانی ہے۔ بجلی نہ ہونے کی وجہ یہاں ٹرانس جل چکا ہے۔ یہاں پہ دو ٹرانس جو جلے ہوئے ہیں، لوگ مجبور ہیں، سڑک پر جب تک نہیں آتے یہاں، تب تک یہاں کی انتظامیہ کی، یہاں کیسکو حکام کی کانوں پر جوں تک نہیں رینگتی۔ ہمارے ساتھ یہاں کی احتجاجی خواتین بھی کھڑے ہیں، آئیے ان سے پوچھتے ہیں وہ کیا کہتے ہیں اس متعلق۔ ما ہڑتال کتا، آپ نے، بجلی نے، روزگار نیست، سمجھے؟ دریا والا بزگاں، بے روزگاراں۔ ما سرکار ءِ کرا پنڈگا نہ اتکگے، ما وتی حق حقوقا لوٹگے۔ پرچا مارا آپ نہ دا؟ چیا واسطہ مارا بجلی نہ دا؟ ما یہ ٹاسا نہ زیرے، یہ ٹاسا رم سچی۔ ما ہڑتال کو، اے ٹاسا تربت ءَ چہ بلائے نوکے ٹاسے اتکدا لگت۔ ما ادا چہ پت روچ ڈول سرنا ناچ صحبت کنے۔ مئے آپ، مئے ٹاسفارم اداں بیت، کسانیں ٹاس ما نزیریں۔ عوام بزگیں، لوگاں توکا باز بیماراں، کپتوکا نادراہاں۔ مئے سرکار چے کنگے؟ مارا کارچ گٹا دے گلار کنگے۔ سرکار چے کنگے عوامے واسطہ؟ سیرے آرت 100 کلدار، شکر کلوے 100 کلدار، 150 چماٹا قیمت ہے۔ چے کنگے عوامے واسطہ سرکار؟ گورنمنٹ چے کنگے؟ ما گورنمنٹ کرا پنڈگ نہ لوٹے۔ ما وتی عزتا لوٹے، ما وتی لج غیرتا لوٹے۔ ما کارا مرچی بکن۔ مئے گوادر سی پیک بھی کجے بیتا؟ سی پیک نہ بیتا، انچو حکومت بیتا۔ مشرف ءِ دور، نواز شریف ءِ دور، بے نظیر ءِ دور، چو تلایا گوادر صاحب بیتا۔ کسی ءَ گوادر نہ سرینتا۔ گوادر دست ءَ ناکسانے، چار لنڈرانی دست ءَ ایں۔ چار لنڈرانی دست ءَ۔ گوادر ءِ واسطہ چے کتا گورنمنٹ ءَ؟ ہچ۔ کارچا گٹا دیاگے، الار کنگے مردما یار۔ افسوسے گپے۔ گوادر یک گوادرے بیتا، غریبیں ملکے بیتا۔ گوادر ءَ نہ مات است، نہ پت است۔ گوادر یک چوریں ملکے۔ گوادر ءَ چے کتا؟ چے کنگے مئے واسطہ؟ عمران خان ہچ کنگا نہیں۔ ہچ۔ گوادر بے وسے۔ او یکے دگہ چینا یا ٹرالر جنت گجو گوادر ءِ ماہیگیر عذابا۔ بزگا یہ چے کت کنا؟ یہ چے کنا؟ مارا لائن بدا، مارا آپ بدا، مئے ماہیگیر ءِ دریا پچ بی بی، غریبانا نوکری بدا، نوکری چے؟ شیشہ کرش کنگایا غریب۔ چہ دل ءِ سوکا تعلیم والا مردماں۔ ما سرکار ءِ کرا پنڈگ نہ لوٹیں۔ ما حقا بدا۔ سرکار ءَ ما زاہ نہ دئے۔ چے کو عمران خان ءَ؟ گوادر آتک، گوادر تباہ بیت، ایشی آگا برباد بیت گوادر۔ چے کو عمران خان ءَ؟ ہچ۔ مارا بدا، ما وتی حقا لوٹیں۔ ہفت شپ ہفت روچ اے روڈ ءِ سرا ما ناچ گانا بجانا کنیں۔ چا مرتگا لیڈر کجا؟ لیڈراں مگا مرچی شعور کنت، غیرت کنے، مرچی تی مات گواریں دیما پہ مردی بیائے بوشتے۔ شما چے کتا لیڈرا؟ گوانزگانی چیرا پترتا، واجہ مارا ووٹ بدیتا ماتی، ما شمارا درست کنیں دائی۔ چے کتا لیڈرا؟ یہ پارٹی والا کجا؟ بیایا پارٹی والا دا وتی مسئلہ حل بکنا، ما چکانی مات گوارن۔ یا لوگیا دادا مردم نادران جیستان۔ یا لوگیا لاپرا کپتگا نادران۔ نہ تئی اسپیتال، نہ تئی ڈاکٹر، نہ سرجن، ہچ کنگا نیا گوادر عوامے واسطہ۔ ہچ، ہچ کنگا نیا۔ یہ درا بزگے مردمان۔ دیکھو مرچی ما لین میں آپ بیت۔ ہفت شپ ہفت روچ بہ نشتگے ہمدا۔ ما آشا جلائی اے گپا جنگا۔ پہ دل جولاک اے گپا من جنگا۔ بیا مئے مسئلہ حل بکنا۔ پرچا مئے مسئلہ حل نہ کنا؟ یک ووٹے قیمت لکھ کلدارے، آنی پیٹیا توکا ما دور دے۔ ما دار چہ آنی غلام ہے۔ ما با بیتگے لیڈرانی کرا، ما با بیتگے سرکار کرا۔ اگا با مہ بیتے سرکار انصاف کتگا گوادر واسطہ۔ ما وتی حقا لوٹے۔ آپ نے سنا کہ ماسی اماں آشا نے دوبارہ وہی باتیں کی ہیں کہ یہاں کے سیاسی رہنماؤں سے اپیل کی، یہاں کے جو سیاسی پارٹیوں سے اپیل کی، آئیں اپنے ماؤں اور بہنوں کے ساتھ کھڑے ہو جائیں، لیکن صرف اپنے گھروں میں ٹھنڈے، جہاں ایک طرف سولر لگے ہوئے ہیں، ایک طرف جنریٹر لگے ہوئے ہیں، ان کے یہاں تو بجلی ہے، ان کو تو وہ یہ پرواہ نہیں، نہ یہاں کی انتظامیہ کو، نہ یہاں کے اعلیٰ حکام کو، لیکن غریب سے مر رہا ہے، جو بھوک سے مر رہا ہے، جو پیاس سے مر رہا ہے، جو شدید گرمی میں مر رہا ہے، وہ غریب کا بچہ ہے، اس کی سننے والا کوئی نہیں۔ جب تک آپ گوادر کو ترقی دینا چاہتے ہیں، گوادر کے لوگوں کو بنیادی سہولیات آپ کو دینی پڑے گی، نہیں دیں گے تب تک یقین جانیے کوئی ترقی نہ آپ کو راس آئے گی، نہ یہاں کے لوگ آپ کو جینے دیں گے۔